اچ ته ڪيون مٺيون ڳالهڙيون الا. گهوٻاٽا گهن چڪر ۽ ڏينهن جو چمڙا رات جو مڇر. تون هاڻي مون کي ائين چوندو ئي ناهين جيئن اڳي چوندو هئين. اک ۾ آ سهڻا اک ۾. مائي، هاڻي منهنجون اکيون ٺيڪ ٿي ويون آهن. اڳي منهنجي نظر خراب هئي، تڏهن تو جهڙا جيت اکين ۾ هيا. هاڻي ته مان روينا ٽنڊڻ جا خواب ٿو ڏسان. سيٺياڻي به سيٺياڻي آ. سيٺياڻي سر ڏيندي آ پر سر ڪنهن کي به ناهي ڏيندي. هل مان توسان نٿي ڳالهايان. مان سمجهيم ته تو سالن جا سال منهنجي عشق ۾ گذاريا، پنهنجي جواني برباد ڪري ڇڏيئي، تنهن جي ڪري مون کي احساس ٿيو. سيٺياڻي ڪنهن تي پنهنجو ڀونڊو به نه ضايع ڪري. خبردار سيٺياڻي! اخلاق جي دائري ۾ ڳالهاء، نه ته مان توکي هن گهر مان ته ڇا، هن ڳوٺ مان به ڪڍي ڇڏيندس. ڇو ته مان حوالي جو والد آهيان. محترم رئيس حوالي خان زنده آباد. دنيا کڻي ڪجهه به چوي، پر مون کي ايتري پڪ اهي ته گهوٻاٽا! تون اهڙو بي حيا ناهين جو هڪ بيواهي عورت کي ائين گهر مان ڪڍي ڇڏين. ها مان ايترو بي حيا آهيان، ناهيان، ناهيان، پر پوء به توکي هن گهر مان ڪڍي ڇڏيندس، ها. نه نه گوٻاٽا، تون غيرتمند آن. ها آهيان غيرتمند. ها تون بهادر آهين. ها آهيان بهادر. تون مڙس ماڻهو آن. ها آهيان مڙس ماڻهو. تون بي حيا آهين. ها ها آهيان بي حيا. ته پوء توتي ميار ئي ڪانهي. ڀلي گهر مان ڪڍي ڇڏ. منهنجي به آهه الله تائين ويندي. نه نه مان بي حيا ناهيان. پوء گهر مان ڇو ٿو ڪڍين؟ ويٺي هج، پر تنهنجي حيثيت هڪ نوڪرياڻي جهڙي هوندي ها. اڙي سيٺياڻيء کي سڃاتو ئي نه اٿئي. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. ڪوئي پٿر سي نه ماري ميري ديواني ڪو. ادا جمن بي حال هئا. صوبيدار سوتليء جو ڪهڙو اثر ڪيو هوندي؟ اهو ئي جيڪو ٻرڙي ڪيو ٻارن سان. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.